دا دیر لوی سعادت تے دیر لوی خوش قسمتی دا لکہ خو صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین اغیب و پزان نپوی دل جہاد بیدان تا بیدنگل خپل سر نبتیر دا احد میدان کے خاص دا احد میدان دے یو صحابی بل برگری توی وی الا راز شابا چه جنگی گو شیدان شو امرگری یو پوٹے لگ پس او لیل طلعال کو لگون دے صبر اے کو وی زمان دے پا خودے قسمی دا صحابی مرگری وطوی چه دا احد پا دغا غر دا پاس ما تا دا جنت حور اخکاری ما تا اشاری را کئی زمینم پا دا اخپل اس ترگو ما لے اشاری را کئی حضرت عبداللہ ابن جحش رضی اللہ عنہ او حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ عنہ دوارا ناس دیو دا احد میدان دیو سبا جنگ جوڑے گی دوارا یو بلتوی چے لکر آزائے و دعا کو زبا دعاو کم تبا پیمین ہوئے غوی تبا دعاو کے زبا پیمین ہوئے پیڑے رکھدا نو سعد ابن ابی وقاص رضی اللہ عنہ فرمائی دیم نا عشرہ و مبشرہ و نا دی کم لس کسان چی دا جنہ زیر دنیا کے ورطہ ملو شوئے دیو پکے دے دے وی ماوی چی خنو لاول بزد دعا کم ورپسے بتا دعا کے وی ما دعا کچی یا اللہ سار لمی دیو مضبوط کافر سر مقابل راوالا چی دا آقا پتورا وامو آقا ما پتورا وی او خیرہ کی پیزے زورار شمو دا سر تا اگر غارو گردوں وی اگوی آمین وی بیا ما تا اگوی اگر خپل مرگرے عبداللہ ابن جحش رضی اللہ عنہ چی خوز دعا کم دا ما پا آگر تامین ہوا ہے وی خدا احسار لمی دیو مضبوط کافر سر مقابل راوالا چیز آغا پا تو روا مو آغا ما پا تو روای او اخیرہ کی موی او مرمی کی او بیارانا پوزم پری کی غوگونم پری کی شنڈم پری کی استرگم رانا او باسی او دا سینم را لوش لی او دا زلو دا این رانا رو باسی چیز قیامت پر زد خدا پا دربار کی ور مخامخ شم او مانا اللہ تا پوز کی چه اے عبداللہ ابن جحش مال دے سر اولی دی زما دا دین دا پارتا سکر لی دی نجی دا خدای لپا خلی جواب ورنکم صرف دونا و تویم چه اللہ زما دے شکل تو گر دقا می دے لر اولی دی این مخت میو گورا او دی وجود تا میو گورا دی سینی تا میو گورا دقا می دے لخدای را اولی دی بس دقا چه اللہ تا دور مخا مختو وی سبا چه جنگ میدان گرم شو وی نما دے یو مضبوط کافر سر مقابل رالا اگا دعا میں خدا قبول کرے وی ما اگا پتو رو اوز اگا پتو رو عالم ما اگا و اگا زو عالم اخیرہ کی پی مالا خدا بری را کاؤ سر میں تا اگا رو گردو وی ما وی چیزا ما دعا قبول دا معلومی گی دا چیزا ما درو عبداللہ ابن جحش دعا بام دا سی قبول وی سگورم چیزا اگم دے یو مضبوط کافر سر اس تو رو باندے لگیا دے و قلسار خیجی اغیمو یو دیم وی اخیرہ کی دیو و پتورا باندے را پریوت شہید شو وی بیا چی میں دا شہدہ و لا شون قتل دغا عبداللہ ابن جحش چی کما دعا دا خدای پا دربار کی کڑی واغا قبول وی چی ورلم نی پوزا وی نی سترگی وی نی غوگون و نی شونڈی وی نی روزی وی او چی سینہ میں ولو کتا سینہ شلیدلی وی ازلو اینتی وطیو وی ماوی چی سنگ زما دعا خدای قبول اک زمان دا مرگری عبداللہ ابن جحش دعا خدا قبول اکلا او افسوس میں کچھ افسوس زمان دا دعا دا اغا دعا رہی را مزیدہ رہا سینہ دان دا پرے کولو دا دعا کول چھ خدا امان کافر مسلو کی پوز او غوگون اس تر گرانا او باسی دا سانا خبر ندر لیکن دا دی سیز اغا اجر او دا دی اغا ثواب او دا خدا پنیز دا دی اغا عزت دا چھے چاہ پر لکی بھی کیا نا بیا آغا دا مرگ نا نیری گی مرگ نا آغا سلی دا شہادت نا آغا سلی یری گی چی دا چاپ پا مرگ یقین نی چی دا چا دا یقین نی چی دا بمرم او کم وقت چی مال اللہ مقرر کلی دا آغی نا نیو سکن مخی کی درشتا و نیو سکن رسد کی درشتا نو بیا لکا دا بزدلے پا خپل کت کی مرگ خدے او کد جوان مردے او دا بہادرے دا دشمن پا مقابلہ کی مرگ خدے بیا خود دشمن مقابلہ کی دزمرو پشان مرگ بہتر ابو ایوب انصاری رضی اللہ عنہ بڑا دے بلکل بڑا
دا سی حد تر سیدلی چی پا کونٹے گر دی لیکن سبر جہادون چی قیدل داغی نرستو شوی ندی ار جہاد کے شرکت کلی دی اخیرہ کی خزی و تو اوی چی اصلی نو خطر گردے دو ام نی اسیدان پا زور صلح وجنے تو گردے دے نشن پا چا پتورا گزار کولشے وی ما چی دا نبی علیہ السلام ندی شہید کم مرتبی او کم ثوابون او ریدلی دی نو دا خدای پا دربار که می سوالم داری چی مال خدای شهادت مرگ رای کی پا اغا بوداوالی که پا کونتای گرده دا او دا قسطنطینیه پا جهاد که قسطنطینیه که کافر سر لوی جهاد شوی دی پا اغی که شهید شو پا اغا سپینگیری بودا مدینه منووره نا قسطنطینیه تلال سمر لوری نمیاشتو مزل دی او اسم دا اغا قبر دا قسطنطینیه دا یو لوی شاهرا یو لوی لار پا غار باین داغا پا قسطنطینیه کی قبر دی دا سوچه نه چیز بودای موزه کمزوریم حضرت عمر فاروق رضی اللہ عنہ نوی وی خدای پاک مالا شهادت ثواب راکی اللہ دا شهادت مرگ راکی یو صحابی ورطوی بلکه خپل زوی وطوی وی بابا شهادت غواری وی یو مدینه منوالا کسکے زلال شا جدا جهاد میدان تنو شهادت با غوار ناس مدینه منوالا کی و دا خدای نشهادتو نغواری اگه و تو خندلوی عبداللہ ما دیر جهادون دا پیغمبر علیہ السلام پا مرگرتیا کی کردی او مار وقت دا خدای نشهادت غوخت دی او که خدای پاک تا منظوری نمال پا مدینه منوالا کیم شهادت را کولیش او مقه سیو شوا دا سار منزتا ور مقه شوا دا سار منزی کوا او قیرت شروع کوا او دا مغیر ابن شعبه رضی اللہ عنو یو غلامو ابو لعا اغا پی پا یو خنجر دا شاتن غزارو کوا تا دی ملا باندی او اغا خنجر تی خیطی تا پوری اپوری ویستو او پا غزی را پریوتا و شهید شو صحابه کرامو چی دا شهادتون غختل جن خودار چا خوخی لیکن اغیطا دا پتاوا دین خبرو چی دا دنیا دا جن فانی جن دا فانی دنیا دا فانی زندگی دا سپتا لگی جی دا سلی خاتمہ بسنگ گرد مونگ تا سپتا لگی یہ زمان خاتمہ پا ایمانے ہو کہ پا بیمانے بھئی خدا یہ زمان خاتمہ پا ایمان کی مونگ با جنت تزو کہ مونگ با دوزخ تزو لیکن رب العالمین چی دا شہید دا پارا کم مرتبہ کم ثواب کم اجر مقرر کلے گا دا بلچہ دا پارا نشت نبی علیہ السلام فرمائی چکلا دا بدر دا شہداو او دوید خدا تور مخامخ شو او اللہ ذو الجلال ور تکم انعامات ور کرل نو خدای پاکی تا پوسو کو وی ایشو ها دو نور سا گوالے وی خدای پاکا یو سیز گوالو خو ابا او نکی وی نتاسو چی سا گوالے شاب او آئے سنے متو سی احسان چی گوالے نو آگا زکوم در باندی آگا نیامت تر کوم وی خدمون کو یو سوال دینو اصر ادار چی خدای واپسم دنیا تا ہو لے گا چی یو زلبیاس تا پلر کے شہیدانی شو دا گوالو وی ندا خوزا ما فیتر دا سی خون یو دل چی سالی مرشی بیاد دنیا تا نزی وی خانو خدای پاک یو بل درخواست دی زمونگ اغا و مانا اغا سدی وی زمونگ دا یو اعلان که اخپل و مسلمانان رونو تا زمونگ اغا اعلان ورطا ورو سوا وی سی اعلان که وی دا اعلان که چی مونگ خدای سر کل مخامخ شو نو مونگ دا خدای نخوشال یو اللہ زمونگ نخوشال دی بلغو عنا اخواننا زمون کمرونا چی پا دنیا کی دی اغیط زمون دا طرف ندا خبر او اعلان ورو رسوے بے ان قد رزینا ورزی عنا چی مون دا خدای نخوشا لیو اللہ زمون نخوشا لی نو حضرت جبریل علیہ السلام تا اللہ دا آیت ورکا دا قرآن آیتو بیا منسوخ شوے دے پیغمبر علیہ السلام لی دا مستقل آیت رولو بلغو عنا اخواننا زمونگ رونو تا زمونگ دا طرف ندا اطلاو اعلان ورسے بین قد رزینا ورزی عنا چی مونگ آم دا خدای نخوشا لیو اللہ بزمونگ نخوشا لی یہ صحابی فرمایو دا مستقل آیاتو مونگ پا منزل کے لستو ایتا منسوخ تلاوت وی بیارا دی آیات تلاوت منسوخ شو او دا خبلا دا دوارو جیانو سردار فرمای اور نبی علیہ السلام فرمای ودتو ان اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل وی دا میں ارمان دے نبی علیہ السلام فرمائی کہ دا خدای پلار کے شہید شم او بیا جم دے شم
بیا شہید شم بیا جم دیشم بیا شہید شم بیا جم دیشم بیا شہید شم دا بی تمنا دا ورمان دے حالانکہ دا نبوت او دا پیغمبر دا مرگ نو چت مرگ دا بلچا نشتا دا زمانگا طالبان پا مونگ سوال کن دا پیغمبر خود ریل روی مرتبہ دا نو پیغمبر دا شہادت مرتبہ خوالی شہادت مرتبہ خود دا نبوت دا مرتبہ نا کم دا دا مونگا علماء کرام جواب کئی چی باز وقتی او شیپ مرتبہ کی کمی خود سڑی و تشاو قومی نا پیدا کی اکی او سڑی دے او وقتا مثلا خخ خوراک پروت تے خخ پولا و او دا دنیا خوراکو نا پراتے دی او بیم پاگی کی مرچکی تلکی چٹنے تلکی گی نو چٹنی خو معمولی شے دے خود آگے اگا خون دا وغا لذت دے چی دا اگا خخ خوراک والا مغیتا شوق یا وقت پیدا شی دا قرنگی دا پیغمبر علیہ السلام دا نبوت مرتبہ دیر زیادہ و چتا دا لیکن شہادت کی چکم خوند و کم لذت نو نبی کریم صلی اللہ علیہ وسلم پختل دا غیر مان کئی